السلام علیکم، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ امید کرساں تمام چنگی بھلی ٹھیک ہوسن، خیریت نال ہوسن، اللہ پاک تمام دوستاں کی سلامت رکھن۔ شوقین حضرات، بالخصوص مال مویشی رکھن والے جتنے احباب ہیں، انہاں واسطے ایک بہت اسپیشل ویڈیو گھنی تے جناب تساں نی خدمت وچ آئے ہیں۔ اس ٹائم اساں تحصیل کوہٹہ، تھوہ خالصہ، وادی گلور راجگان گراں وچ موجود ہیں اور ایک ساڑے عزیز جناب فارس جنجوعہ صاحب، انہاں نے فارم پر ایک منجھ سیل ہونی پئی، گبن منجھ ہی۔ تے انہاں نال، فارس صاحب نال گل وی کرساں، منجھی نا نظارہ وی کراساں۔ جیہڑے کوئی احباب گھننا چاہنے، نمبر وی اگے مینشن کرساں۔ تے محترم کی آخساں جناب، کیمرہ ادھر اگے گھنی اچھو۔ تے سب تو پہلے جناب فارس صاحب، السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ جی، صحت بھی ٹھیک ہے؟ الحمدللہ۔ اے جناب منجھ، تے پہلے تے اس نا دسو جناب کہ کتنا کو ٹائم شائم رہنا اس منجھی نا؟ اے بس تقریباً اینڈ he ہے، ایک دو دن ہن مطلب چاڑھنی پئی۔ اچھا، اے مطلب دیہاڑے چاڑھنی پئی، مطلب ڈلیوری منجھی نی ہونے آلی۔ انشاءاللہ پورا، جی، جی۔ اچھا، اچھا۔ اے دیہاڑے چاڑھنی پئی۔ اچھا، اچھا۔ کلوز ہویا جی۔ دوسرا یہ کہ اس منجھی نا کوئی خاصیت، خوبیاں شوبیاں تساں کول ظاہری گل ہے، کتنا ٹائم ہوئی گیا؟ جی، ماشاءاللہ، ماڑے کول تقریباً 2 سال ہوئی گئے۔ اچھا۔ ہاں، 2 سال نے لگ بھگ، تے کوئی ایسا مسئلہ نہیں، بڑی مطلب اچھی ہے۔ ٹھیک ہے۔ بالکل مطلب سی جس منجھ ہونی نا۔ جی، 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 جی۔ بالکل اس طرح انشاءاللہ کوئی مسئلہ نہیں، کوئی ایسی پریشانی والی گل نہیں۔ پچھلا سو تساں سارا اس نا چویا؟ جی، پچھلا سو میں پورا، میں تازی مطلب آندی سی سوئی۔ اچھا، تازی۔ تقریباً دودھ نی پروگریس ہے سی 9.5، 10 کلو ماڑے کول دینی۔ مطلب آخنے نا مقصد ہے جو کچھ جتنا بائی چھو تو اتنا چوئی چھو۔ بالکل، بالکل۔ کیا زیادہ چیزاں بانے رہے ہو؟ میں کھل چوکر استعمال کیتا وے، اور کوئی اچھا، اچھا، کھل چوکر استعمال کرنے ہو۔ کھل چوکر پکا۔ قیمت دوستو تساں کی دسنے آں کیا ہے، فی الحال انہاں کی آخنے منجھ کھولو تھوڑا جہا جناب، منجھی نا ٹورا شورا دسو، منجھی ماشاءاللہ چڈا شڈا چنگا بنایا وا، تے جناب کھولو نا منجھ، تے دسو جناب انہاں کی تھوڑا جہا، دسو۔ اے منجھ جناب، جناب کھولن لگے ماشاءاللہ، تھوڑا ٹوروس جی منجھی نا ماشاءاللہ، چیک کرو جی منجھ، صحیح خوبصورت منجھ جی ماشاءاللہ۔ اور سو کتنا دسیا تساں اس کی؟ تقریباً دوسرا تیسرا سو؟ اے نا تیسرا سو، جتھوں میں آندی سی، مطلب انہاں صاحب ہی تریا سو۔ اچھا، تیسرا سو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، چیک کرو جی، کیا بات ہے۔ اچھا جی، ہن مین سوال جیہڑا دوستاں نا دل وچ آ کہ بھائی قیمت کیا ہے اس منجھی نی؟ قیمت اس نی ڈیمانڈ جیہڑی ہے 6.5 لاکھ روپیہ۔ 6.5 لاکھ ہی؟ جی، جی، انشاءاللہ۔ تے کوئی مزید اس وچ انی کی ہوسی؟ مزید اگر بندے پسند کرن، اگر آ گئی تو کوئی ایسا مسئلہ نہیں، ہوئی گیا سی۔ اور ساڑی ویڈیو پر اگر تکی کوئی اگر فون کرے کوئی دوست؟ انشاءاللہ کوئی ایسا مسئلہ نہیں۔ اس نال مزید، اس نال مزید بھی؟ بالکل ہوسی۔ اساں مزید بھی تعاون ہوسی جناب۔ لوکیشن ہے یہ تحصیل کوہٹہ، تھوہ خالصہ، وادی گلور راجگان گراں وچ۔ تے نمبر جناب تساں نا میں انشاءاللہ سکرین پر چلائی چھوڑیا۔ میں چلائی چھوڑیا نمبر جناب۔ تے دوستو انہاں نال ضرور رابطہ کرسو۔ امید کرسوں کہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ زندگی وفا کیتی ایک نویں ویڈیو تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ ہسنے رہو تے وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنی حفظ و امان وچ رکھے جی۔ اس دعا نال اجازت گھنساں، سوہنے جتھے پیر ہوئے بس اتھا ہی خیر ہوئے جی۔ پاکستان زندہ باد۔